السلام علیکم۔ مئے وتی چاروک و گوشداروکاں، مرچی میرو اتکگ گوں گونڈیں کسہ ءَ، گوں وتی جن و چکان و بازار میتگ ءِ مردماں۔ دلگوش کمکی چو، یعنی دلگوش کرزیت۔ من امید کناں کہ انشاءاللہ شما پسند کن ات۔ گڑا میرو لگے گوں کسہ ءِ آرگا۔ میرو ءَ گو کہ ہستد یک بادشاہے۔ بادشاہ چو سکیں خوش مزاجیں بادشاہی ءَ۔ گڑا یک روچے گوشی، من لہتے سوال ہا، من اے سوالاں کیا بکناں؟ پدا وتی دل ءَ ہمے گپ جت، من اے سوالاں کناں، بلے من اے سوالاں جنین چکاں کناں۔ اے سوالاں من چہ جنین چکاں کناں۔ گڑا شت وتی جنک کرا ساریا۔ وتی جنک کرا شت۔ گوشی کہ جنکار گوشی کہ جنک، من ترا جستے کناں۔ گوشی جست چی ایں؟ گوشی جست ہمیش ایں کہ منی جست پسو ترا دئیگ لوٹے؟ گوشت، دئینے، ما زاننے، ما دئینے۔ گوشی جست اش ایں کہ دنیا ءِ توک ءَ وشتریں چیز چی ایں؟ آئی جنکا سوچ کو، سوچ کو، گوشی، ابا، دنیا ءِ وشتریں چیز جنی و مردی ایں۔ پدا حیران بیت، ہبکہ بیت کہ اے و جنین چکے، ایشی من چشیں جوابے دات۔ پدا جست کو، شر، ایشی مطلب، تو جنین چکی ئے، تو نزانے جنین مردینی، یعنی وشی و نوشی ءَ۔ گوشی، بلے ابا، من ترا اے پسہ ءَ ہم ترا دیاں۔ پسہ چی ایں؟ گوشی، بلے کہ روچا بیگاہا تو منی مات مڑیت، مڑیت، جاکین و کوکارین و دعوائین و جکا جکین و ہیا ہیائیں۔ شما شپا کہ وپسے، سہبا پاد کائے، شما پدا ہما دوستیگیں مردم ات و شر ات و دوست ات۔ گوشی، ہاو۔ شت وزیر جنکی جست کو۔ وزیر جنکی جست کو، وزیر جنکار گوشی کہ دنیا ءِ توک ءَ وشتریں چیز چی ایں؟ آئی ءَ گو کہ دنیا ءِ توک ءَ وشتریں چیز گوشت ایں۔ حیران بی کہ گوشت و یعنی چتو وش ایں؟ پدا جست کو، مطلب، یعنی چتو وش ایں، چہ طریقے ءَ؟ گوشی، بلے، چی ہم در گوشاں گو۔ گوشی، چون بھر کسے ہیں بیار؟ گوشی، بلے۔ گوشتا یبرے و کشاں مردم، پسار کشی مردم و وارتے مردمی وا۔ مردم ہمیں ہڈاں دور دا۔ ایشی ءَ پیشی و کچک ہاں وتی بہرار گراں۔ ایشی کہ یلو دیاں، انگا آخری لاسٹا موری پدا پر رچاں۔ مور ہم وتی بہرار وراں۔ ظاہر ایں ایشی توکا یک تامے و لذتے ہستیں کہ انچرو جناوری وا۔ گوشی ہو۔ شت، گران بی شت قاضی جنکا۔ قاضی جنکی جست کو، قاضی جنکار گوشی کہ دنیا ءِ توک ءَ وشتریں چیز چی ایں؟ آئی ءَ گو دنیا ءِ توک ءَ وشتریں چیز دروگ بندگ ایں۔ چتو؟ گوشی، بلے۔ آ اود تمبوے بجاں سائیڈا۔ بادشاہی ءَ آرڈر دات، تمبو 5 منٹ توکا تمبو لگ گئے۔ تمبو لگ گئے، نوکر چاکراں تمبوے جت۔ گوشی، بلے کس مرئیت تمبو توکا۔ تمبو توکا من رواں، من پدا کایاں، پدا بادشاہ برو، بادشاہ ءَ رند وزیر برو، وزیر ءَ چہ رند قاضی برو۔ بلے یک یکا درو برئیت، توکا درست مرئیت، گوشی، شر۔ وت ساری ءَ شت تمبو توکا و پدا آتک۔ انگو ہاں تمبو توکا تو چی دی؟ گوشی، من دی کہ ما ہنی مشتاں تو واجہ خدا آتکا تمبو توکا نشتا۔ و سکیں ڈولداریں، آبروداریں مردمے۔ من گوشتہ، جست کتہ کہ اے مردم ترا ملگ لوٹاں، گوشی مردم بیایاں، بلے یک یکا۔ گوشی شریں، بادشاہ گو من رواں، من بادشاہ چکیاں، من رواں۔ بادشاہ گران بیت، شت۔ چارتی یہ دیم آ دیم آ خیر ہچ نی۔ واجہ خدا و چی چیزے نہیں کہ اودا بے توکا بنندی۔ بلے حیر آہیا چارے یہ دیم آ دیما ہچ نی۔ آتک بادشاہ پدا بے روک و آت دیوانا۔ مردماں گو ہاں۔ گوشی سکیں ڈولداریں، یا من دیت، من سلام علیک کت۔ سکیں ڈولداریں و خوبصورتیں و سکیں، یعنی بے اتحادی ڈولدار ات۔ گوشی ہو۔ وزیر ءَ گو ما ہاں رواں کہ ما چارانی و سلام علیک کناں۔ گوشی برو۔ وزیر شو اودا دا بڑبابی دا ہچ نے۔ گوشی زیادہ منی ماتا وت کار گہیں تگا کار کپتگا ما ہلار زادگی نیاں۔ او۔ بلے سوری، آئی گوشتہ ہر کس، ہرچ کجا مردم کہ ہلار زادگی ماہی دیما کپاں، ہرچی کہ ہلار زادگی نہیں ماہی دیم نہ کپاں۔ نی بادشاہ و کئیت، نی بادشاہ نہ گوشی کہ من ہلار زادگی نیاں، نہ بادشاہ یہ گپا و کس نہ جا۔ وزیر کہ شو، وزیر ءَ گو پکا بادشاہ ہلار زادگی بیتہ، ما زیادہ حرامی آں۔ باریں چتو، بلے خیر۔ یہ شد اودا گوشی، ہنچو کہ بادشاہ گوشی، ہمے ڈولیں وا، اسپیتیں گدی پہ نشتہ ڈولداریں۔ گوشی ہو، گوشی ہو۔ وزیر نشت، قاضی ءَ گو ما رواں کہ ماہی نائبان و آئی ملاقاتے کناں۔ قاضی گراں بی پاداں شود اودا داں۔ ادا ہچ نی۔ قاضی ترا ڈنا۔ گوشی بابا ما ادا ہچ نہ گنداں، ما زیادہ شتگاں، من، یعنی ما ہلار زادگے نیاں۔ ما نیتہ منی دیما نہ کپتہ۔ بادشاہ گو منی دیما ہچ نہ بیتہ، ما نیتہ۔ وزیر گو ما ہچ نیتہ۔ نی جنکا گو شر شمارا اے دروگانی بندگ فائدہ چی ایں؟ واجہ خدا ہنچیں چیزے کہ کئے تمبو توک نندی؟ واجہ خدا چشیں چیزے نہ کہ کئے تمبو توک نندی۔ بلے شما پرچی دروگ بستاں؟ چرو مہلوکیں جماعیں، سجیں مہلوک، عوام، یعنی پبلک اتکت شمئے ندارہ چارگا۔ شما اے دروگ کئی زورا بستاں؟ کیا شمارا زور پر دا؟ گوشی بلے تو ہنچیں گپے جتگ کہ ما مجبور بیتے کہ ما ہمے دروگا بہ بندے۔ گوشی گڑا دروگ مزا ہمیشیں۔ یک دروگی واسطہ 100 دروگ بندگ لوٹی، بلکہ 1000 دروگ ہم بندگ لوٹی۔ نی میرو ءَ گو کہ ما دہمی چکا گون تاں گون چد چا دے پدا میرو گون نیا گون۔ گڑا شما اللہ امانہ ات۔